suivi comme le stand BMW, la présentation dans le X2. انا الكالون سبيسيفيك بي ام هنا يجينا فلوس بالنوار لاكي ما عادش كرومي في الفيرسيون هذايا كيت ام حق سي ان سين دو سبورتيفيتي. عندنا نشوفوا لهنا لي فول ليد ان بوكلي كي ايتي بو ترافايي. طبعا ديما سي لا ميم بلاتفورم تاع البي ام اكس 1 لهنا لا بي ام دبليو. نشوفوا لي فار حق لي زوبتيك حق تري تري اغريسيف معناها سي كوم اون لينيي معناها ديكلينيزون سبور نتاع الاكس 1 كنشوفوا معناها لا فورم تاع لي فار هذايا كي تري اغريسيف. نشوفوا البروفيل الحق لهنا سي ان بروفيل دو كوبي سي ان بروفيل دو كوبي. نشوفوا لو لوغو بي ام دبليو يقعد كيما شفناه في الكونسيبت البي ام اكس 2 وكيما زاد الاودي كيو 2 جربوها سيف وامير. عندنا اللوغو بي ام دبليو لهنا كيما عندنا في الاودي كيو 2 محطوط على المونطون. نشوفوا الانتيريور حق الانتيريور هو بيدو نتاع البي ام دبليو اكس 1 داير حتى لي كود دابيتابيليتي نتاعها هما بيدو. اون تروف هنا دو كوير على لي كونتربور دو كوير على البلونش دو بور من فوق من اللوطه دي سور بيكور. ليكرون تاكتيل نتاع الاكس 1 هو بيدو. عندنا الانسترومونتاسيون توتالمون نيميريك. هنا جينا بالبوات اوتو boîte auto avec mode sport, mode séquentiel. Normalement on fait le palette au volant. C'est une boîte séquentielle. J'ai très bien aimé la lumière d'ambiance اللي ماشيه على التابلو دو بور ياسر مزيانه تعطيها الكوتي سبور اللي هي معناها لوبجيكتيف تاع الكهرباء هذايا. تجينا بالتوا بانوراميك اوفرون دوبل توا بانوراميك حتى اللي بداو قاعدين من تالي يشوفوا اللي فوق منهم فما ان توا بانوراميك بالطبيعه الدوزيام توا ما يتحلش مي لو بروميير يتحل. نشوفوا لابيتابيليتي نتاعها من تالي بي ام اكس 2 اللي هي الحق سيميلير الاكس 1 بارابور البروفيل تاع الكوبي نتاعها لهنا. بارابور البروفيل تاع الكوبي نتاعها لهنا تري زابيتابل. هنا انا 1m81 معناها عندي لارجمون دو ليسباس. عندنا لاكودوار افون اريير لي زوي لهنا فيها لي دو زومونيير حق مزيانه برشا. الحق حتى الركبه من تحت مرتاحه برشا في البي ام اكس 2 كيما في الاكس 1 داير واش عليها نفس الركبه في الاكس 1 معناها افيك لا مونتاج اللي هي الكهرباء هذيا كوبي. نشوفوا لهنا الكوفر نتاعها كان ان فوليوم بيان ديسون. عندنا دوبل بلانشي لهنا نشوفوا معناها سا ديفري تورني في لي 400 كالك لتر معناها الكوفر هذايا اللي هو بيدو نتاع البي ام اكس 1. هنا بريزونتي فيرسيون 28 اي كيت ام. نشوفوها من تالي لهنا اكس درايف سي اون ترانسميسيون انتيغرال. لي فو اريير لهنا 3 دي ريبريزونت لا نوفيل سيناتور بي ام دبليو حق ياسر مزيانين. شوفوا لا فورم لهنا نتاعها فيرتيكال وبعد تدخل حق اللي تعطيها اسبي تري تري سبورتيف الكهرباء هذيا واللي اون رابيل اللي هي تقعد كونكورونت نتاع الاودي كيو 2 والفولكس فاجن تيروك. Stand BMW avec la nouvelle X3 qui repose sur la même plateforme, la nouvelle BM série 5 sur la même série 5. Canon BM très massif بالcouleur gris charbon mat لهنا. نشوفوا البوكلييه من اللوطه لهنا qui a été très bien travaillé. ما ننساوش اللي هذايا c'est une version kit M M40i 365 chevaux اللي تجينا لهنا في الشوروم. عندنا بوكلييه لهنا نوار لاكي يجينا ان فورم دو ني دافي. شوفوا ياسر مزيان لهنا. لي زونتي برويار اللي هما بو دو جور الحقيقه مش اونتي برويار. لهنا 100% ليد سي دي فار فول ليد الحق بي ام دبليو افيك لا تكنولوجي معناها اون اي ابيتوي ا سا. طولها لهنا 4 متر 70 تربح 5 سنتيمتر على البي ام اكس 3 القديمه. حقيقه البانوبلي دوبسيون ما توفاش الكهرباء النوبيه. عندنا لا ليف اونغل مور ديتيكسيون دو بيتون فريناج دورجونس اوتوماتيك. شوفوا لهنا سي دو كوير كامل جينا في الفيرسيون M40i. لهنا نشوفوا ريكوفير في لي كونتربورت بالكوير دي سوربيكور لهنا il se prolonge حتى البلانش دو بور لهنا. سي بلانش دو بور تري هوريزونتال تشبه برشا البي ام سيري 5 جديده
c'est un SUV, donc elle a été un peu remaniée, la planche de bas. Je vois l'instrumentation est 100% électrique. Et puis toutes les BM, les toutes nouvelles BMW X3, j'ai un aéron à ouverture électrique. Juste la partie arrière l'habitacle dans le BMW. On se sent au BMW X5 ما عادش des codes des BMW X3. Je vous donner le rappel, c'est une 4 roues motrices, le X-Drive dans le BM, pièce مزيان implanté في الباب avec une qualité d'aluminium irréprochable. La finition elle est très bonne, c'est une BMW. شوفوا هنا l'avantage نتاع الكرهبة هذيا فيها الدوسيه هذايا انكلينابل اللي هو الحق يعطينا ان كونفور الحق حلو برشا. هنا elle est très généreuse même si معناها عندنا لو دوبل توا بانوراميك اوفرون الحق لهنا 1m81 معناها عندي اكثر من 10 سنتيمتر الحق نتاع اوتور معناها في لاكار سوتوا الحق. Le cuir il est exceptionnel, la qualité elle est très bonne. La place du milieu الحق نجمو نستعملوها الحق malgré que le dossier est حيابسة mais l'assise الحق باهية par rapport aux autres BMW. C'est une voiture familiale, c'est une vraie 5 places même de la route on peut pratiquer la place du milieu. On a l'espace aux jambes, il est généreux. L'espace, la garde-toi, elle est généreuse aussi. Avec le toit panoramique, on est obligé d'avoir le plafonnier LED les deux côtés, côté droite ou côté gauche. Les spots de lecture, et donc on a une lumière d'ambiance. La couleur, moi je vais me mettre bleu pour la lumière d'ambiance. On va passer comme la partie arrière de la نشوفوا فيها السيناتور LED جديدة نتاع BMW في لي فو. سي اون سيناتور A3D. نشوفوا لهنا معنا الكاميرا بروفيل لهنا سي اون فيرسيون très sportive معناها équipée 3 litres بين باورتور نتاع البي. نشوفوا لهنا البارتي arrière نشوفوا les sorties d'échappement ماهمش كرومي mais en noir laqué, noir métallisé. Ça donne un aspect très sportif. الكهرباء مزيانة برشا. Continue avec les autres BM. Non, mais juste. Je marque tout. Il doit y avoir des caméras et tout ça là-dedans. Hein. Le BM5 France, il est la version hybride, il a un moteur 2 litres 180 chevaux associé à un moteur électrique de 68 chevaux, un combiné de 248 chevaux le BM هذايا. نشوفوا فيها ان ديفوزور بالنسبه لي ياسر مزيان كان تنجم تحط لنا اسماعيل تورينا ديفوزور لهنا سي en fibre de carbone avec les doubles sorties. C'est une 4 cylindres hybride rechargeable في البي ام هذايا avec ce bleu méditerranéen métallisé ياسر مزيان. نشوفوا الانتيريور نتاعها شويه. لهنا c'est une finition exclusive du BM avec ce cuir les lignes blanches. Il y a un aspect très sportif et très chic. Maintenant bien sûr les options الكل موجودين, les sièges chauffants, trisol, climatisation trisol. Les contreportes arrière, les revêtues de cuir, comme l'autre. فيها الطوا panoramique BM. شوفوا البلافونيي هنا يتحط ياسر مزيان. هنا البلافونيي c'est en noir laqué. Les spots de lecture en LED avec un toit Alcantara كيما شفناه في الكيا ستينجر.
البلاد فاس افون نشوفوا فيها الباتريس اللي هو فيه مود كربون ديفيرون شويه على لي فواتور هيبريد. هنا سي سبورتيف. عندنا الكالندر هنا اون نوار ميتاليزي ياسر مزيان. لي فار فول ليد ماتريكس. côté option la 530 كامله mais la version elle est affichée à 103 000 $. Ah, c'est une hybride. Ah ouais. C'est quoi, une 5 ça non?